أعزائي الطلاب، السلام عليكم ورحمة الله وبركاته. Today we will speak about the solvents and vapors. رح نحكي عن الـ volatile organic compounds. خليني أحرك هذا. What is a solvent? Now we have, شنو يعني نقصد بالsolvent? A solvent is a liquid at room temperature used to dissolve other substances. عفوا نستخدمها هاي المذيبات لإذابة المواد العضوية، المواد الكيميائية، المواد routinely used in chemical industries to dissolve variety of substances. Ability to dissolve oils, fats, resins, pigments, rubber, plastics, and others. And يعني قابلية إنه يذوب هذه المواد. Solvent عنده قابلية إنه يذوب oils والفats والresins والpigments, rubber, plastics. واضحة الصورة؟ نعم دكتورة. زين كل زين الحمد لله. What are the properties of solvents? شنو properties مالت solvents؟ أول شيء المفروض solubility مالته نعرف إنه هو عنده solubility in oil or water. هل هو water soluble يعني لو المواد اللي هي water substances or oil substances. Increases the number of carbon atom, increase lipophilicity. كل ما كان هذا solvent ال number of carbon atoms مالته عالي كل ما زيد lipophilicity مالته يعني يذوب lipid substances. The volatility مالته volatile increase the number of carbon atom, decrease volatility. كل ما يزيد الكربون اتوم كل ما يكون أقل volatility. يعني short carbon atoms تكون more volatile. Then inflammability or flammability, explosivity. هاي أيضا المفروض نعرف إنه هو inflammable ولا لا. And metabolism may produce toxic byproducts. مثلا ورما يتحول بالميتابوليزم يتحول إلى كربون مونوكسيد. هذا يكون سام produced by the breakdown of methylene chloride in the body. فعندنا المهم نعرف إنه بالميتابوليزم هل هو يتحول إلى مادة سامة ولا لا. Many solvents are complex mixtures, such as paint thinners. أكثر complex mixtures مثل مثل عندنا paint thinners, white spirit والنافثة. هذول يكونون شنو complex mixtures. The main determinants of a solvent inherent toxicity. شنو اللي يحدد إنه هذا solvent هو toxic or not؟ شنو اللي يحدد إنه main determinants of the solvent inherent toxicity؟ إذا كان aliphatic chain compound مثل الهيكسان دائما الهيكسان يستخدمونه ك solvent normal هيكسان. فعندنا هل هو toxic or not؟ فالaliphatic chain compound أو aromatic compounds with a 6 carbon ring
such as benzene or xylene, halogenated hydrocarbons اللي بيها عندنا هالوجين مثل كلورايد، برومايد، يودايد، بيركلوروإثيلين والترايكلوروإثيلين and carbon tetrachloride. Other groups of solvents are alcohols, ketones, glycols, esters, ethers, aldehydes, and pyridines. هذول كلهم عندنا toxic compounds. هذول يعني ممكن انه سبب توكسيسيتي، الهكسان والبنزين والزايلين والهالوجينيتد هيدروكربونز، هذول ممكن انه سبب توكسيسيتي. What is the scope of the problem of solving toxicity؟ شنو ليش احنا نقول هذا توكسيك وهذا نون توكسيك؟ Over 49 million tons of solvent chemicals are produced and used each year in the US alone. تقريبا 49 مليون طن من هاي solvent chemicals يصنعوها ويستخدموها فقط بالـ US، يعني غير اللي بالعالم يعني كلش قد يستخدمون. لهذا يعني هاي فد شغلة in concern يعني. جاي تسمعوني طلاب؟ تسمعون؟ نعم دكتور. زين واضح الصوت يعني إيه. فعندنا 49 مليون طن من solvent chemicals produced and used فقط باليو اس، غير اللي يستخدموها بالعالم. Often exposure in the occupational setting as well as environmental setting. فيصير الاكسبوجر مال الهاي solvents بالشغل بالoccupational، مثلا اذا مستخدميها بالمعامل بالمصانع، فأكو موظفي أكو عمال يعني يشتغلون بالمصانع، نقولها بالoccupational setting مالتهم راح يتعرضون لهاي solvents. وأيضا اللي يطلع البخار اللي يطلع من المعامل من استعمال solvents ممكن إنه يأثر على الناس المجاورة يعني للهاي، تسبب environmental pollution environmental setting. مرات يصير mixture of solvents يتأثر، مو solvent واحد سوى، راح يصير mixing of solvents راح تأثر على الأشخاص المحيطين بالمنطقة. Occupational occupation cases related to exposure of organic solvents. أكو عندنا cases بسبب organic solvents، مثلا car or construction painters. Car construction painters هاي عندنا راح تصير تسبب الصبغ مال السيارات، تسبب التسمم للعمال اللي يشتغلون بي. Adhesive and glue manufacturing اللي يصنعون الصمغ والجلو والadhesive substances. Production of coating and degreasing or cleaning agents. هاي المعامل أيضا كلها تسبب يعني تسمم المواد اللي بيها، ممكن انه تسبب تسمم للوركرز حتى لو يكون كرونيك توكسيسيتي. هو الالكترونيك وركرز اللي هم يشتغلون بالالكترونيات، وعن الفرنتشر ريفرنشرز فهاي يستخدمون بيها الهكسان نورمال هكسان،
either utilizable toxicity, and paint and pigment manufacturing. معامل تصنيع الأصباغ وأن البوليمر and plastic production يستخدمون الستايرين. الستايرين أيضا راح نحكي عنها مادة مادة ونشوف شنو التوكسيسيتي اللي سببها. الرايون اندستريز يستخدمون كربون دايسلفايد والشو وركرز وود وركرز production of printing inks اللي يستخدمون الحبر مع الطابعات يعني صنعونه ايضا. manufacturing of agricultural products مواد زراعيه مثل الاسمده وغيرها. manufacturing of pharmaceutical products حتى معامل الادويه. والفون اندستريز زين شنو الـ roots of solvent exposure؟ شلون يأثر على الإنسان؟ أما بواسطة الـ inhalation شوفوا هاي الصورة اللي يدل عليها inhalation يعني inhalation through lungs أو by absorption through skin هاي اللي عندنا skin absorption أو skin contact سكين بعدين من السكين يروح للميوكس ميمبرين ويصير له ابزوربشن او باي الجسم يعني بالماء الملوث او الفود كونتامينيشن او انجكشن هاي تكون رير يعني بالنسبه للانجكشن. Root of exposure, primary root هو respiratory related to volatility of solvent. بسبب الـ volatility of solvent والـ lipid solubility مالته راح يصير له respiratory absorption. Mycobacterium avium complex هي اكو group of bacteria related to tuberculosis. مايكوبكتيريوم تعرفون انه هاي السبب tuberculosis. هاي الجيرمز are very common in food, water and soil. Almost everyone has them in their bodies. When you have a strong immune system they don't cause problem. يعني دائما هاي المايكوبكتيريوم avium complex موجودة بالrespiratory. كل ما إنسان عنده مناعة قوية ما تسبب له بروبلم. وأيضا تعتمد إذا على المناعة مالت الشخص والليبيد سوليبلتي مالت السولفنت وريليتد تو فولاتيلتي اوف ذا سولفنت. سكندري روت هو السكن والإنجستشن. إذا البرايمري هو ريسبيراتوري والسكندري هي السكن وال ingestion by mouth. Sources of exposure, daily activity, مثلا in the workplace, occupational unit, for example, gas station, smoking, household, etc. دول كلهم daily activity يتعرض إليها worker بال workplace. أو عندنا solvent abuse أكو أشخاص يستخدمون كأبيوز دول المدمنين ياخذ يعني solvent للإدمان حتى شنو يصير عنده euphoria, delusion, sedation and visual auditory hallucination. هاي شو اسمه اي فعندنا هاي السورسز اوف اكسبوجر اما تكون بسبب دايتري اكتيفيتي
a daily activity مالت الوركرز او solvent abuse اللي هذول المجرمين يستخدمونه حتى يحصل على يوفوريا dilution acidation او بسبب environmental contamination major volatile organic solvents. هذه عندنا الصورة توضح انه البرودكتس مالت المعامل شلون عندنا الانرجي والرو ماتيريال بنتطلع من عندها ويست ستريمز راح تسبب انفايرمنتال توكسيسيتي بالاير ووتر والسويل. الانسان ممكن انه ديرمال اكسبوجر او انهاليشن او انجستشن راح يحصل على التوكسين. Classification of exposure to solvent. Solvent neurotoxicity has been classified by the 1985 International Solvent Workshop as follows. قسموها إلى type 1 اللي هو least severe والtype 2 والtype 2A. إلى type 1 هو characterized by fatigue, memory impairment, irritability, difficulty in concentration, and mild mood disturbance. It is reversible on removal from exposure. High type 1. A type 2 symptoms show neurotoxicity and abnormalities of performance on neuropsychological testing. Type 2 disorders has been subdivided into type 2A or type 2B. Type 2A is sustained personality or mood change. في البداية يعني بس يصير عنده mood change. وبعدين عندنا type 2B is an impairment of intellectual function. This level corresponds to the WHO classification of mild chronic toxic encephalopathy. Well, type 3 were most severe. They call global deterioration. Whole deterioration in intellectual and memory function. This corresponds to the WHO classification of severe chronic toxic encephalopathy. Encephalopathy and is usually irreversible. فعندنا type 1 مثل ما قلنا اللي هو كلش least severe والtype 2 على مراحل 2A و2B والtype 3 هو اللي يصير عنده whole global deterioration هذا most severe ويجي بسبب chronic. Some of the more common solvents related diseases, شنو diseases اللي تسببها solvents. أكثر شيء على nervous system. Nervous system تسبب central nervous system, cranial neuropathy, psychiatric. هاي إذا بالCNS. بالبرين تسبب memory loss. Confusion, fatigue, and headache. Build peripheral nervous system, numbness and weakness. هاي الأعراض اللي تسبب solvent في nervous system. Reproductive system تسبب miscarriages. بالkidneys تسبب glomerulonephritis. بالسكن سبب irritant dermatitis. بالليفر سبب fatty liver وchemical hepatitis. بالcardiovascular system increased sensitivity to epinephrine, exacerbation of coronary artery disease. هاي بالنسبة للsigns and symptoms اللي سببها أو قصدي diseases اللي سببها solvents.
شنو البايوماركرز اوف سولفنت؟ شلون نكشف عنه انه موجود هذا السولفنت ولا لا؟ ميجرمنت اوف بلاد اند يورين ليفل اوف كيميكلز، هاي كلش مهم، بس هو نوت هايلي سبيسيفيك، لان ما فد سبيسيفيك تيست لكل واحد. كاركترايزيشن اند كوانتيتيشن اوف يونيك ميتابولايتس، هاي كلش مهم، يعني نشوف كل سولفنت شنو الميتابولايت مالته ونقيسها باليورين او بلاد. Measurement of covalent binding of reactive metabolites to proteins, lipids, and nucleic acids. وعندنا chemically related and specific forms of chromosome damage. هاي ممكن انه تعتبر كبايوماركر. هسه نجي نريد نعرف بالميتابوليزم. Metabolic inactivation or detoxification. For example, a metabolic metabolic activation, bioactivation, benzene. Detoxification. Toluene is a detoxification. يعني يتحول إلى مادة inactive. لكن bioactivation البنزين، طبعاً تحول إلى بنزين. P450 isozymes exhibit species, substrates and region selectivity. هسا راح نحكي عن طبعاً البنزين. عندنا الميتابولايتس generation of biologically active intermediates inactivated by glutathione, ascorbic acid and other cellular antioxidants. عندنا مرات من الصر reactive intermediates اكو بالجسم موجود glutathione يسوي detoxification، وايضا عندنا الاسكوربيك اسيد ايضا يسوي detoxification. ليش؟ لأنه هذه المواد هي أنتي أوكسيدنتس، فراح تسوي يعني سكافنجر لل reactive oxygen species أو reactive intermediate اللي تطلع. Covalently binds to cellular macromolecules يسوي activation of receptors and specific proteins damage to specific proteins will cause damage to the cell membrane or inhalation of mutagenic reactions. ممكن يصير metabolic saturation بالdetoxification pathway لأنه صار عندنا saturation. تعرفون شنو saturation process؟ يعني كمية المادة التوكسيك تكون أكثر من detoxifying agent مثل glutathione أو ascorbic acid. هي تسوي detoxification، بس إذا كمية solvent أكثر راح يصير saturation بحيث ما تقدر يعني تأخذ كل المادة تسوي detoxification. مرات شو يصير bioactivation pathway generation of reactive oxygen species أو free radical، هاي نسميها oxidative stress، فما يلحق ال detoxification agent إنه يسوي لها detoxification. عندنا ال P450 enzymes مثل ما أخذته بالفارما، أخذته إنه ال P450 هاي مجموعة ال P450 موجودة بالليفر. Inducers أو inhibitors أكو إنها يعني inducible enzymes، فقسم من ال قسم من الأدوية تسوي لها induction، قسم تسوي لها inhibition. مثلا عندنا الإيثانول والأسيتون والكيتونز
well, polycyclic aromatic hydrocarbons وقسم من الدراجز مثل فينوباربيتال فينيتول دازيبام ريفامبسين اند سموكينج. هذول كلهم نسميهم انديوسر يعني زيد عمل البي 450. معناها انه اي دراج يصير له ميتابوليزم بالبي 450 راح يصير له ميتابوليزم بسرعه. الميتابوليزم مالته يكون سريع. بالنسبة للإنهيبيترز الدايسلفيرام، دايسلفيرام هذا اللي موجود بالتشيز و 3 أمينو 1 2 4 ترايزول وال several constituents of food مثلا دايليل سلفايد دايهايدرو كابساسين والفينيل إيثيل أيزوثايوسيانيت هذول كلهم موجودين بالفود. هذول يسوون انهبيشن للبي 450. فالدراج اللي يصير له ميتابوليزم بالبي 450 راح يصير ميتابوليزم مالته بطيء. Now we speak about the alkenes and alkanes and alkenes. الكربون تشينز تكون سمبل وستريت اور برانشد. كربون تشين مالت الالكينز والالكينز تكون سمبل جنرالي هايلي فولاتايل اند ليبوفيليك. اكزامبلز على الاكزامبل على الالكينز والالكينز هو شنو عندنا البنتان والهكسان والاوكتان والبينت ثينرز الانيمالز والفارنيش هذول هم اللي يكون تكون هايلي فولاتايل اند ليبوفيليك سبستنسز سوليبلايز اور ايمالسيفاي فاتس. المين يستخدموها الالكانز والالكينز اللي قلناها حتى تسوي سوليبلايزيشن للاويلي سبستنسز فراح تسبب respiratory effects تسوي irritation و swelling and mucous membranes و bronchoconstriction pulmonary edema ممكن تسبب وأيضا على ال CNS تسبب anesthesia and narcosis. شايفين أكو ناس مثلا عجبة يستنشق هاي الأصمام لأنه مثل تسوي هيك خدر موضعي بالمكان فهاي مو زين يعني هاي الأصباغ مو تأثر مرور الوقت تأثر على الـ CNS والـ skin so irritation and swelling. هالوجينيتد هيدروكربونز طبعا هاي كلش خطرة الهالوجينيتد خصوصا اللي بيها كلور. General structure مالتها انه هيدروكربون يحتوي على فلورايد كلورايد بروميد اور ايودايد. الهالوجين نيم از سبستيتيوتد جروب مثلا اذا بي فلور نقول فلورو فلور كلورو بروم برومو ايودايد ايودو. مثلا عندنا داي كلورو ميثان و 1 2 داي برومو ميثان. الهالوجينيتد هيدروكربونز اللي هي توكسيك مثلا عندنا كلوروفورم والدايكلوروميثان والكربون تتراكلورايد هذول اكثر شيء هي الثلاثه اللي يستخدموها كصولفنت كلش خطره تسبب هيباتوتوكسيسيتي تسبب فاتي ليفر اند نيكروسيس. كل ما يزيد نمبر اوف هالوجينز كل ما تزيد التوكسيسيتي مالتها يعني الكلوروفورم والدايكلوروميثان والكربون تتراكلورايد. منو أكثر دايكلورو أكثر من الكلوروفورم والكربون تتراكلورايد أكثر من الباقيات. يعني.
دايكلوروميثان اللي هو ميثيلين كلورايد solvent for removing paint or degreasing. يستخدمونه حتى شيل الوخر الأصبع أو يسوي degreasing. وأيضا كانوا يستخدمونه for removal of caffeine from coffee. يستخلصون الكافيين يستخدمون دايكلوروميثان. التوكسيك افكت مالته يسبب CNS depression ويسبب هايبوكسيا. ليش؟ لأنه عند الميتابولايت مالته هو كربون مونوكسيد. الكلوروفورم ايرليست انستاتيك كان يستخدم بالبداية أول ما صنعوه كأنستيتيك. عنده أكيوت إفكتس يسبب أنستيزيا كاردياك أرثمية. وعنده كرونيك إفكتس مثل ليفر دامج. شلون يسبب الليفر دامج للكلوروفورم؟ لأنه يتحول ميتابولايز تو ريأكتيف يعني يتحول إلى شنو فوسجين. وهذا الفوسجين مور أكتيف من الكلوروفورم. يسبب سنتري لوبولر نيكروسيس وفاتي ليفر. يسبب نيكروسيس بالليفر وبالسنتري لوبولر نيكروسيس وكدني دامج أيضا يسبب. بعدنا إذا الكلوروفورم هو شنو استخدمه بداية كأنستيتيك. بعدين عنده كرونيك يوز مالته يسبب ليفر دامج وكدني دامج. سبب من سبب الميتابولايت مالته اللي هو الفوسجين. كربون تتراكلورايد هو هيباتوتوكسيك فورمز رياكتيف ميتابولايت وسبب سنتريلوبولر كروسز وفاتي ليفر. عندنا هذا الكربون تتراكلورايد بواسطة ال P450 binding to lipids, lipid peroxidation يسوي. وبعدين يسوي toxic free radicals. Carbon tetrachloride uses malta as solvent or cleaning agent or fire extinguisher حتى يتحسسون به للفاير إذا صارت. والإكسبوجر مالته شي يكون occupational أو found in groundwater and waste sites. يعني أما بالمعامل يصير الإكسبوجر أو موجود بالgroundwater الماء اللي طلعونه من باطن الأرض والwaste sites. يسوي inhibition للmicrosomal ATPase activity within minutes وsingle cell necrosis خلال 5 إلى 6 hours يسوي necrosis للcells. الماكسيمال سنتريلوبولر necrosis بعد 24 hour إلى 48. أكو دراكس اللي هي سيتوكروم P450 الإنزيم نوع اللي هو CYP2E1 inhibitors. هاي ممكن إنه تمنع التوكسيسيتي مع CCL4 يعني كأنتي دوز. هاي ال CYP2E1 inhibitors تستخدم كأنتي دوز to prevent CCL4 toxicity. Trichloroethylene نسميه TCE has multiple effects. Several forms of cancer يسبب neurotoxicity, immunotoxicity, developmental toxicity and liver and so on. TCE acts through multiple metabolism and metabolic pathways. أما بالواسطة cytochrome P450 metabolism يتحول إلى trichloroacetic acid اللي هو TCA أو دايكلوروأسيتيك أسيد.
إذا تترك كلورو التراي كلورو يتحول إلى داي أو يتحول إلى إلى تراي كلورو أسيتيك أسيد والتراي كلورو أثيلين أو بالجي إس تي جلوتاثيون إس ترانسفيريز ميتابوليزم يتحول إلى إس ترانس 1 2 داي كلوروفايلين هو دي سي في سي والتي سي اي اكتس ثرو مالتيبل مودز اوف اكشن يعني اما يشتغل كتي سي اي او يتحول الى داي او تراي او يتحول الى دي سي في سي بالنسبه للدي سي في سي يسبب كيدني تيومرز بايو اكتيفيتد ان بروكسيمال تيوبيول سيلز تو رياكتيف ثايرويد وبالليفر تيومرز اكسبريشن اوف سايتوكروم بي 2 اي 1 ان ذا هيباتوسايتس يحول الى تي سي اي الى دي سي اي ترايكلورو اسيتيك اسيد يتحول الى دايكلورو اسيتيك اسيد يسبب ليفر تيومرز وباللنج كانسر كلورال هيدريت اكيوميشن ان كلارا سيل ممكن ان يتسبب اللايت كانسر تتراكلوروأثيلين widely used for dry cleaning fabrics يستخدمونه لل dry cleaning يعني and metal degreasing operations يستخدمون تتراكلوروأثيلين هذا التتراكلوروأثيلين يسبب liver, kidney and central nervous system problems بالأكيوت and chronic inhalation exposure to تتراكلوروأثيلين و probably carcinogenic to humans now we speak about alcohols اكو عندنا ethyl alcohol يسبب solvent intoxication, beverage, occupational exposure minor, or toxic effects minor, CNS depression, disrupt cell membrane, block N-methyl D-aspartate receptor, fetal alcohol syndrome, hepatotoxic metabolism to acetaldehyde by active oxygen species or malnutrition. Our full metabolic pathway, you know, ethanol يتحول إلى acetaldehyde, بعدين هذا يتحول إلى acetic acid وإلى acetyl CoA, بعدين يتحول إلى CO2 plus H2O. فيحتاج الإيثانول إلى الكحول ديهيدروجينيز حتى يتحول إلى أستالديهايد بعدين يتحول إلى أستيك أسيد أيضا يحتاج ألديهايد ديهيدروجينيز هاي الباثوي تفيدنا بالميثانول توكسيسيتي الكحول عن سيل إنجوري Metabolism of ethanol by ethanol dehydrogenase enzyme in gastric mucosa and liver convert ethanol to acetaldehyde and further metabolize to acetic acid. Well, cytochrome P450 in liver تحول الإيثانول أيضا to acetaldehyde and acetic acid. Alcohol and cell injury, cellular effect مال الإيثانول يسبب induction مثل ما حكينا إنه يسوي induction P450 enzyme fluidization of cellular membrane production of free radicals alteration of cytoskeleton and mitochondrial function. الميثانول يستخدمونه كسولمنت وإندستريال إكسبوجر وتوكسيتي مثل ما تعرفون إنه الميثانول نعوذ بالله يسبب permanent blindness damaged retina and optic nerve يسبب العمى وneurologic system يسبب headache dizziness
magnesia, and methanol, very toxic, metabolized to formic acid. هذا الفورميك اسيد هو اللي يسبب accumulation to tissue. يعني سبب التوكسيسيتي مال الميثانول هو الفورميك اسيد. فاذا عالج بالديتوكسيفيكيشن مالته هو باي ايثانول حتى نمنع تحول الميثانول الى فورميك اسيد، نطيب ايثانول حتى الايثانول هو ياخذ الانزيم اللي قلنا عليه هسه الديهايدروجينيز انزيم حتى يتحول الى استالديهايد، فيمنع تحول الميثانول الى الفورمالديهايد اللي هو توكسيك، ويمنع ايضا تحول الى فورميك اسيد. عرفتوا شلون؟ فاذا نعالج الميثانول توكسيسيتي بالايثانول تريتمنت، قلنا ايثانول ثيرابي. Hemodialysis effectively removes methanol and its toxic metabolites. So the hemodialysis muscle. Or for methyl pyrazole, formibizole, more potent inhibitor of alcohol dehydrogenase, where folate therapy even, or sodium bicarbonate. Aromatic hydrocarbons. قلت لكم الساعة راح نحكي عن البنزين والتولوين والزيلين. هذول the most common aromatic hydrocarbons found in petroleum. هذول highly volatile و low water solubility و priority pollutants. البنزين uses petroleum industry starting material in chemical synthesis. والإكسبوجر أكثر شيء البرايمري وركر بالورك بليس، هذول اللي يشتغلون محطات البنزين ممكن إنه يسوي إنهاليشن للبنزين فيبر أو باي سكين أبزوربشن. الكرونيك ميكانيزم مالته كونفرشن أوف بنزين تو أكتيف ميتابولايت، مثلا يتحول إلى بنزين أوكسايد أو عندنا كوينونز سيميكوينونز، أو يكون initial reactions تسبب يأثر على الليفر، والفاينل reactions تأثر على البون مارو. covalently bind DNA والRNA والproteins يسبب reactive oxygen species. toluene والزيلين المين تستخدم للsynthesis of resins, plastics, gasoline additives, paint thinners, a cleaning agent. The exposure might have been low level. Industrial workers with gas station. Toluene were more lipophilic than the benzene. Acute toxicity might have سبب CNS. على CNS سبب depression and narcosis. With gastrointestinal disturbance. With chronic impaired cognition. Impaired cognition while hearing loss. Managing chronic cases of organic solvent, complete history. المفروض ناخذ من complete history حتى نعرف انه هذا السولفنت اللي اخذه شنو هو وشنو نوعه حتى نقدر نسوي علاج. بعدين نسوي biological monitoring. ناخذ اليورين تيستينج اذا كان بيفينول فهو بنزين، اذا كان هيبيوريك اسيد تولوين، مثل هيبيوريك اسيد زايلين. هاي بالنسبه للميتابولايتس مالت اللي نلقاه بالبيولوجيكال. In conclusion عندنا variety of organic solvents used in numerous workplaces. Many workers might be at risk of poisoning. Diagnosis of chronic poisoning is not easy, where toxicity has not yet been fully clarified.
difficult to treat and prevention of exposure to easier. Thank you very much. طلاب سمعوني؟ نعم دكتورة. طلاب سمعون؟ نعم دكتورة نسمعك. عندكم أي سؤال؟ عندكم سؤال؟ استفاديتوا من المحاضرة؟ زين بلا زحمة، إذا عندكم أي سؤال أو استفسار عادي يعني دزولي على الكلاس، بس على الأسبوع الجاي راح تاخذكم دكتورة منال، عندها محاضرة تعطيكم بعد، عندها محاضرة. سمعوني زين طلاب؟ نعم دكتورة نسمعك. اي دكتورة نسمع. عندكم سؤال استفسار؟ طلاب سمعوني؟ دكتورة تسمعينا؟ زين هسه بعد خلصنا المحاضرة، عندكم سؤال؟ عندكم استفسار؟ دكتورة المحاضرة واضحة بس انتي تسمعينا؟ اي عندكم سؤال؟ كملت المحاضرة تمام دكتورة تمام.